السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک، جتھے وی ہوسو خوش باش ہوسو۔ میں محمد کلیم، تساں تکی رہے ہو اپنا کشمیر۔ جس طرح تساں کی مہندی دسی سی، اس تو بعد کل جیڑا اساں نے فرینڈز نا فنکشن سا، او دسیا۔ اس تو بعد اج برات ہی، پھر اس تو بعد ولیمہ ہوسی۔ کیونکہ اج برات پہلے جاسی، اتھے اساں نے علاقے دربار ہی، اتھے جاساں اساں، دربار پر ہوئی تے پھر واپس ایساں، اور اس تو بعد پھر جیڑا ولیمے نا فنکشن ہوسی اور سارا فنکشن ہوسی، جتنے مہمان ہوسن۔ اج انشاءاللہ جتنے وی یوٹیوبر جیڑے مہندی پر تے جیڑا اساں نا فرینڈز نا فنکشن ہے، اتھا نہیں اچھی سکے، اور سارے اج ولیمے پر ہوسن۔ جتنے وی سنگی دوست، جتنے وی مہمان ہوسن، انشاءاللہ تساں انہاں نال ملاقات کراساں۔ اگے چلنے آں، سارا تساں فنکشن دساں۔ اج نا فنکشن سب سے امپورٹنٹ فنکشن آ اور لاسٹ فنکشن آ۔ اساں اندر چلنے آں، جیڑے کوئی سین ہوسن او تساں دسنے آں۔ آئی جو جی۔ اس سائیڈ پارکنگ نی جگہ ہی ہے، گڈیاں شڈیاں پارک اس سائیڈ کرنے پے۔ امین بھائی وی اساں نال ہے، امین بھائی تکنے ہوسو تیار ہے، ماشاءاللہ۔ کیا حال ہے بھائی، ٹھیک ہو؟ اور اس سائیڈ تکنے ہوسو کہ عاقب بھائی پجی ہے۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ ویلکم جی۔ ویلکم ریٹی ولیج۔ صحت بھی ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ تساں صبح صبح پجی آئے، چڑھوئی سی تے اساں اتھوں ہن پجے ہاں۔ اساں ٹائم 10 نا دتا سی، اساں پھر وی 2 گھنٹے لیٹ ہوئی گئے ہاں۔ تے بھائی خطیب وی فون مارنے سن، صدف شاہ صاحب میسج مارنے سن، او تے ساڑے پہلے آئے، لیکن اتھا آئے تک او آئی کونی۔ خطیب تے صدف شاہ اجا کونی پہنچے۔ کونی پہنچے۔ السلام علیکم۔ او کونی پہنچے تے تساں چڑھوئی سی پہنچے تے اساں ساولے ہن پہنچے ہاں۔ تساں تے راہ وی تکیا ہن، ساڑے تو بعد آئے، اساں پہلے۔ اساں صبح ستے پتہ ہے کتنے بجے؟ 4 بجے ستے ہیں اتھے رہے ہاں۔ پھر اس وجہ سے نیندر ہی نہیں ہو رہی۔ ٹھیک، اور سناؤ، صحت کیسی ہے؟ الحمدللہ۔ فل تیاریاں ہی ہو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا حال ہے راشد بھائی، ٹھیک ہو؟ ویلکم بریٹی ولیج۔ ہن تساں دسنے جیڑی کھانے نی جا تیار کیتی ہے، اے دسنے جتھے کھانا دیسن۔ تکنے سو ماشاءاللہ بہت ہی بہترین۔ بس بھائی ٹھیک تیاری کرنے پے، اس کے بعد جو کچھ اگے ہوسی تساں دسنے جلساں۔ اس سائیڈ بھائی دے جیڑے اس سارے کمے نے انچارج ہے۔ تے انہیں سارا کم کیتا ہے کھانے پینے نا، ماشاءاللہ۔ 3 دن انہیں کیتا، مہندی آلے دن وی، دوسرے دن وی، تے اج وی۔ اور اس سائیڈ ویٹر وغیرہ، اس سائیڈ روٹیاں پکائی رہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہی ہے؟ الحمدللہ۔ فل تیاری کی ہو؟ جی جی، الحمدللہ۔ ماشاءاللہ، تے مراجے کتنا ٹائم آ؟ مراجے بس کوئی تھوڑا ٹائم ہی آ، تیار ہونا پیا۔ ٹھیک ہے؟ ہن لبھے تو ہن پکڑا مارسو۔ ٹھیک ہے؟ اج ہن ماسٹر ہوئی گیا عرباں نے۔ ہاراں سلسلہ شروع ہے عرباں نے بھی۔ اس سائیڈ تکنے سو کہ فوٹو نی برسات، فوٹو ویڈیو بنی رہیاں۔ چوہدری ادریس اعظم کونسلر نی طرفوں جی ہار وی ہے۔ مار ٹولیا ٹول ہے۔ ہاں، بالکل، مار ٹولیا ٹول۔ راجہ گلفراز، 500 روپیہ پورا۔ جواب سن صحیح ہے آج۔ ہاراں سلسلہ جاری ہے۔ نوید صاحب نے طرفوں ہار ہے جی، 1000 روپیہ نال۔ بھائی عمران نی طرفوں کتنا جی؟ 2000 روپیہ۔ جی، جی، فیضان بھائی، 75، 75 نے نوٹ ہے، گنی کنے ہن پر۔ گنے نہیں ہونا۔ فیضان بھائی، اچھا، پرانے نوٹاں والا۔ اچھا جی۔ اصل نال کیا رہے؟ اے وی نال بننا چاہیے نا۔ اللہ دتا نمبردار پوٹھا۔ اللہ دتا نمبردار پوٹھا۔ پوٹھا یہ۔ ایک اصل باجی ہے یو کے چوں، اے انہاں نے طرفوں 10,000۔ باجی نے طرفوں یو کے سوں 10,000 روپیہ۔ اور اس کے بعد فیضان جی، ہور کڈ، ہور کڈ۔ فیضان صاحب، چکاں شکاں کڈو ہن ساریاں، بلکہ کیا واری کوٹی چھنڈی اڑو۔ طرفوں 1000 روپیہ جی۔ فیضان بھائی کی طرفوں 1000 روپیہ۔ چاچے رام کی کڈے جی پیسے۔ ماموں منصف نی طرفوں 3000 روپیہ۔ ماموں منصف نی طرفوں 3000 روپیہ۔ چاچا، بہو، بہو، بہو۔ اے چاچا آ گیا جی۔ سوئے نوٹاں والا ہار۔ 20، 20۔ 20۔ اے نوٹ لبھنے کوئی نہیں۔ نہ پیر دوئے۔ راشد صاحب، جی، بولے جی۔ پونڈ ہے یا 75 روپیے؟ دوروں تکو پونڈ جس نے کول اچھا تھا، 25,000۔ 20,000 روپیہ اللہ دتا صاحب نے پوٹھا شہر۔ 75 روپیے۔ 75 نا نوٹ۔ قائد اعظم، نال سر سید، علامہ اقبال، فاطمہ جناح۔ کافی اگے ہوئی چکے ہیں۔ 1000 روپیہ سلام۔ اور سلیم بھائی، انہاں نے ہار پیا۔ سلیم بھائی نے طرفوں ایک ہار، 1000 روپیہ سلام۔ 1000 روپیہ۔ گڈ ہو گیا۔ چلو، چلو۔ پیار نی نشانی۔ جٹ صاحب، دلیا جٹا۔ واہ، مشہور صاحب، سو رونقاں لائی ہوئی ہیں۔ امین نی طرفوں 1000 روپیہ سلام۔ پھر بولا ہے۔ امین نی طرفوں 1000 روپیہ سلامی۔ ارے مشہور صاحب۔ فوٹو تو۔ جٹ صاحب اٹھی جا۔ حاجی وقار صاحب۔ وقار صاحب، 75، 75۔ پورے ڈون بنتے ہیں اج۔ اللہ ہے۔ 2000 روپیہ سلامی۔ سلامی۔ واہ جی واہ۔ حاجی جی رونقاں لائی ہوئی ہیں۔ عاقب بھائی چڑھوئی۔ عاقب بھائی آئے جی، ساڑے بہت ہی پیارے بھرا چڑھوئی۔ انہاں نے ہار پایا۔ گجا جی کڈی رہے انہاں نوٹ۔ سونے نی انگوٹھی۔ سونے نی انگوٹھی۔ ماشاءاللہ۔ سونے آئی جانا ہے۔ صحیح جی۔ سرور صاحب نے 1000 روپیہ سلامی۔ وقاص بھائی، سر صوبہ شاہ فخر پٹھوار نے طرفوں ایک ہار تے 2000 روپیہ۔ احمد بھائی پٹھوار جناب، سر صوبہ شاہ سو ایک ہار۔ ثاقب بھائی ہوراں نی طرفوں پٹھوار سو جناب، سر صوبہ شاہ سو ایک ہار۔ شباب میناز صاحب، انہاں نی طرفوں ایک ہار۔ سر صوبہ شاہ پٹھوار۔ تھوڑا جہا پچھے۔ اے تکنے سو اساں نے مہمان آئی گئے، حفیظ بھائی بھمبر سی۔ السلام علیکم حفیظ بھائی۔ وعلیکم السلام۔ کیسے ہو، ٹھیک ہو؟ الحمدللہ ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ جی الحمدللہ۔ حفیظ بھائی، ویلکم ٹو بریٹی ولیج۔ تھینک یو، جزاک اللہ۔ نے مہمان آئی گئے جی، کس گھوما سی۔ بھائی سائیڈ تکنے سو کوٹلی سی مہمان، قیصر نعمانی صاحب۔ السلام علیکم۔ کیا حال ہے جی بھائی، ٹھیک ہو؟ صحت کیسی ہے؟ ویلکم ٹو بریٹی ولیج۔ قیصر بھائی، تساں آئی جو۔ وعلیکم السلام۔ اے قیصر بھائی، اساں نے آئے جی کوٹلی سی۔ قیصر بھائی، ویلکم ٹو بریٹی ولیج۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جی الحمدللہ۔ یار سنا تک ہے، بہت ہی زبردست۔ عتیق بھائی تے خوشی کری ہے، یقین منو۔ اچھا، بریٹی نے ولیج پہلی باری آئے ہو سو؟ ہاں جی، اس ایریے پہلی باری آئے، پر سڑکاں ساریاں گلا ساں رہی آ، او ماڑیاں۔ بھائی تساں ہی ویلکم ٹو بریٹی۔ تھینک یو جی۔ پر ایک بہت زبردست سسٹم۔ اے تکنے سو کہ ماشاءاللہ مہاراجاں نی گڈی تیار ہوئی گئی جی۔ ہاں جی فراز بھائی۔ جی بڑا بھرا، کیا حال ہے؟ کیا حال ہے؟ پہلی گل ویلکم، تے اس کے بعد دسو کہ کیسی تیاری ہے؟ ماشاءاللہ جی، زبردست قسم نی شادی چاہی رہی ہے، سارے بندے انجوائے کری، سارے دوست اج کٹھے ہوئے، کافی عرصے تو بعد ملاقاتاں ہوئیاں۔ تساں سناؤ، تساں نی کدوں تیاری ہے شادی نی؟ انشاءاللہ جی، تساں نی دعا ہونی چاہیے تے بس پھر تکنے جس لے قسمت ہی ہوئی چلو۔ انشاءاللہ بہت جلدی تساں نی بھی ہونے والی ہے۔ تساں خوشخبریاں نہ دیو پہلے۔ ہاں جی، اساں نال ادریس بھائی موجود ہے۔ ہاں جی، ادریس بھائی۔ ہائے، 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 ناڑ ماڑی تتی سی، میں بایا سی اس سے پہلے۔ ہن پھر بارش تھوڑی گرم ہوئی ہے، پر کیا ہن تھوڑی ٹھیک ہوئی گئی ہے۔ سیٹ ہوسی تے اج ادھر بھی ہے نے مارے ٹولیاں ٹول، ٹول صحیح مارے۔ ظاہر ہے الیکشن مس کرنے سے یاد رکھنی سی تو میں تھوڑا ماحول دکھایا۔ نال نال کمپین صحیح جاری ہے۔ جاری ہے۔ ووٹر کوئی نہیں ہے، لیکن چلو ادھر کو ویڈیو تکی تو مطلب کوئی کسے نا دل آئی جائے ووٹ دینے۔ بالکل، یہ بھی گل صحیح ہے۔ تے اور برات مارے تیار ہو؟ برات پکے پکے تیار ہے۔ ہاں جی، رحیم بھائی، جی، بسم اللہ، کیا آکھسو؟ ماشاءاللہ، ویلکم سو، یعنی سب سے پہلے تو اس کے بعد کیا آکھسو؟ پہلی دفعہ آئے ہیں، بڑا خوبصورت سوہنا علاقہ ہے، تے دوسری خوبصورت ماشاءاللہ بھاپے ساری انشاءاللہ ہے۔ اچھا، انجوائے کری رہے ہو؟ انشاءاللہ جی۔ وقار صاحب بھی، وقار صاحب۔ میں بھی آیا ہوں۔ ہاں جی، ہاں جی، انجوائے کری رہے ہو؟ میں زبردست کی، میں پرسوں انجوائے کر گیا، راتی نہ انجوائے کر سکیا۔ شوٹنگ ہوئی رہی جی، ہن بھائی گڈی بھی گئے تے ہن چلساں۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، جانے کس شوق سے پرویا مالن نے سہرا، جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، جانے کس شوق سے پرویا سوہنا سہرا۔ سہرا تیرا گاندی آں میں شگن مناندی آں، سہرا تیرا، سہرا تیرا گاندی آں میں شگن مناندی آں، ہیرے موتی لال جڑاندی آں، ہیرے موتی لال جڑاندی آں۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ جی، ہن اساں مارکیٹ پر تے اتھے اساں ہن پیالی رہے آں رات کی جوس۔ اے تکنے اساں جوس پیالی رہے آں۔ اے سائیڈ بھائی ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی بھائی جی۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ، میں نا آج نور نکلتا ہوا۔ آج روح پا روح۔ ہاں، ماشاءاللہ جی۔ یہ نکلنا ایک ہی دفعہ ہونا سی۔ بالکل، بالکل۔ روز کا تو نہیں نا نکلنا۔ ماشاءاللہ۔ صحیح، ہیپی فیلنگ؟ بہت زیادہ۔ ٹھیک ہے۔ اور تکنے نال نال شوٹنگ بھی ہوئی رہی ہے۔ رات ہے کھلتی ہے۔ ڈرون نے پائی دی، او اوپر ڈرون پہ ویڈیو بنائی دی۔ ہاں جی، حتیب بھائی، کیسے ہو؟ رحیم بھائی آنے بہت محنت جاری ہے۔ تکنے سو پائی تے فلماں نے شوٹنگ کرسن۔ چلسن اوپر دربار پر دعا منگسن۔ اس کے بعد پھر واپس جاسن۔ رات اتھا تک ہی ہے، اتھا دعا منگسن تے اس کے بعد واپس جاسن۔ ہیلو، ہیلو، چودھری۔ دربار پر آئی گئے، ہن گڈی چوں نکلنے پہ سلام کرسن۔ برات جی ہن واپس آئی گئی ہے، اے تکنے سو سارے دوست ہن واپس آئی گئے ہیں۔ تے ہن فیر کھانا کھاساں، تے کیونکہ بھکھ کافی زیادہ لگی ہوئی۔ تکنے سو جی، سارے دوست روٹی کھانے مارے آئی گئے۔ سارے تکنے سو ویڈیو بنائی رہے، جدھر نظر دوڑو ویڈیو، ویڈیو بنی رہی۔ نال ہی جو دوست جی۔ نال ہی جو، نال ہی جو۔ نال ہی جو نا۔ او، اس سائیڈ کیا ہوئی جو؟ نال ہی جو نا، کیا جی؟ اے بھی اپنے، اسیں اپنے ہیں۔ بھائی ہوراں نے کہ شفیق احمد روٹی کھول دی۔ آہی دے جناب۔ 15 جنے ملی تے چایا سی۔ میں چاہنی نو۔